اسہ بندغ اس تینا انٹرویو اسے ٹی تینا چنکی ءِ یات کرسا پارے، اسہ وخت اس ای بیٹ و بال اتون گوازی کریٹہ، کنے آن لمہ ارفے کہ دافتے کن پیسہ ہراکا ایسس کہ نی دافتے ہلکس۔ تو ای تینا لمہ ءِ پاریٹ، کنتون ہرا پیسہ غاک اسر، ای ہموفتے ٹی اسہ بیٹ اس ہلکٹ۔ لمہ ولدانا ارفے، بال اکن ہراکا پیسہ ایسس؟ ای پاریٹ کہ بال ءِ دکاندار آن اندر ہرفیٹ، لمہ دا بنگ تو کنے چپانٹ اس خلک۔ ای لمہ نا رہی آن نراٹ تینے کشاٹ، انتئے کہ ای بھاز زیادہ خلیسٹ۔ زر ئسے آن پد لمہ کنے توار کرے، کنے خمب کرسا، کنے آن بک ہلسا بھاز ہوغا۔ دا پارے، داخس ای چپانٹ کننگ آن ہوغتویٹ، اخس کہ کنا لمہ کنے چپانٹ خلنگ آن ہوغا۔ یعنی کنے چپانٹ کننگ آن اوخس تکلیف متوے، اخس کہ کنا لمہ کنے چپانٹ خلنگ آن تکلیف مس۔ دا پارے، لمہ کنے آن بک ہلسا پارے، کنا مار، اللہ تعالیٰ نے ہنداخس زیات پیسہ ایتے کہ نی تینا پیسہ غاتے تخس، یاد آن دیس، ولے نے آ فرق تمپ۔ ولدانا دا بندغ تینا ماضی آن پیشتما حال ٹی برسا پارے، اے لمہ، اینو کنتو پیسہ ارے، ای تینا پیسہ غاتے تخوہ، یاد آن دیوہ۔ ولے لمہ، ای نے تینا دوتے اٹ قبر ٹی تخاٹ، نے یاد آن دننگ کتویٹ۔ دا پارسا دا بندغ نا خنک خڑینک آن پر ئسر۔